سلام تعنا هبلي زخبركم تخطاتلتي مدب مأدزته كل شاب ساعات زين أباكم من بلو تحستيو كم زفلت كاب ساعات 10 تخلت جميل كساب ساعات حدا مساكم من نجبرت صانعيت أب زحرنا يوم زعباتات إهين من نالنا نحلو مدبي نلوم دما كنت تلمدا أنا برامس قالكم دما مسارحتي في السهام براتو بمقان أب حدا عبي زعبا مساكم كنت أنح مريضنا لنا زعبانا نمزخر زأكل أب زحلف حموش عمتات استفسمو عبيت سرحتاتن زمصوم لوط انت امزلو احصر بيلنا صمو قبيلنا كنري كنفترينا فيش قعد حنمصخ قعد حزنا حراوش نتملكتنا خمت زلالخو ياو ابز حلفو 5 عامات زنور سرحتي تخرات انفت منغستاي مسلو نيروم امنتاي سرحتي امنتاي عورتات لوط طريقهم زبل نجر حصر بيلنا كنزاتو يلو مريطنا لنامو كمت فلطو كلنا ايثيوبيان كم نفلطو نوح عوانات كم هاجر قطواناوي ايكونومينا باورا تدري كله زنبره وي زمرح له زنبره حرشا زمرحو قطبا خيدو ناب اندستري زعب زبل انفت بوليسي نختل نيرنا دحرز ناي لوط منغس ابزم 8 عامات بفلايفتهم زنور 5 عامات ون العلنا خدر خلنا نور صراحه جن اذا انفت سي اب حدا ناي ايكونومي زفر طرح تدريكا زغبر معباله ابيتم بوتا يبصحن حجازي نعوز قلبت استفلالي مراساتون كهلو لوم بزبل حمش استفلالي زفرات تمريصهم افتهم حمش زفرات غيرو ابز حمش عامات عبيت معالتات صريحه يممو اذا حمش عامات ندحرت ملس يلنا اب توريزم تاينيرو اب عدنا تاينيرو اب حرشا تاينيرو اب اندستري تاينيرو اب تكنولوجي وي اب اي سي تي ون تاينيرو نولنا نلعلنا نتوم حمش زفرات العلنا مسوم تزاماد بزخونه منقد دما اب سلام اب دبلوماسي تسرح سرحت تاي مسلو زول نغراتون مس محبره قطبات تاساسيرنا نريلو نغر كليمو فسام تفلطو زيرو ايثيوبيا كم هاجر ابز الساعات بفلاي بزوم حموش تزبلنا مزفرات نصور زخونه بوليس تقميط لهم عبيت زخونو نخالتون مرأيا كونو كم تمكرون كسر زغلو بركز ولو سرحتنا تسرحو مصيميو بزيكا زيوم منالبات كنلعل كلنا هنصت هاجر جزات ترختات هنا مغيارنا وعلى زغنا انفت كم حدا مسرح ناتسرح له زمص غدايلو ابنص السلام ونوعلو بستخاله متن هنص السلام لمرغاص سرعه فتحين منغاس او تحت تحاز ولا تخونو ازي هاغراو هنصت نلو نيشن بيلدينغ نمرغاص ون بركز ولو سرحتنا تسرحو كم زمصو زفلط يوم ريفورم سيفيل سيرفيس ون تسرحي بعبيتو ببزح تمكرو توسيديو وحلول سرحت ميديا كوميونيكيشن ونمعباي ناي وعلم زخون عبي سرحتنا تسرح مصيميون بدمر جن توم 5 بيلارات مسرات غيرنا بفلاي مزناي تكنولوجي ديجيتال ايثيوبيا تتحيزو اب 10 30 كنوصحو مستعازت تاساسي او كل سلازا اتنسو كم حد قلف الموتر مزور انت غير سلاز وسد زيرو ابزم زفرات زيوم تابنيروم زول نغرات نالعلنا كنخدمو فلما حرشا ناولنا خلاص سالساي ناولنا حسبنا برا تنريم صبو ابز حرشات نجمر دس يبلني حراي كم تقدم الكاز جالس كايو ابرش زوم كاب زقدم حزز نبره كيدي اب حرشا مسرت كيركا كاو قالوت اندستريتاتون مغاب بزخونه حرشا نا معبلكنا سلطن كاب زمصخاي قصري انتم اندستريتاتنا مغانا اندستري مشغار كاليو وينا اندسترياليزيشن زبل كم حدا عوي بوليسي تتحيزو يو زخيد نيرو زي بوليسي زي ناو على زخونه تقام نجر نتحلو جن زغودو نجرات ونلو كم هاجر وين كاتريو تلخا نفتزد اللي بقلطف نا معباله بركن مشغار زو على زخونه درت ويم دما حصرتات اللو سلازي كابزي حرشا زمورحو اندستري وصيخا ناب بعل بزح زفر قطاوي مالتي سيكتورال ايكونوميك ناي خيدي معباله كان ختل لنا ناب زبليوتي حزي كان لوط منغست حيزو انقساقس ويم زغعاز لله ابزم زحلفو 8 عامات ون روناي مالتي سلازي حرشا بوانانت تقدم حزي كاب طنت ون زمصنا حرشا اكايدان تاريخا زناب ويم ناي زناب وقتي وان زناب طرح مسارات كيركا زغبر حرشا اي زي حرشا زي قع حدا عامت سناي زبن تقوينو قالا عامت حر تقاطيمو نقالا عامت مغبون كحزولو زي خلت حرستاي زفترو لخنتات يشون كاندو اندستري مغاباي بزلاقنت كمغب كاو حاليفوتنا حرشا كيدنا نا ميكانايزيشن استسغاغر يكونن كاب ببعراي محراس زوص يكونن سلازي زيون حدا عرش قال محنقو يو
صوتنا حرشة كيدون عرسو حدا ناي قطبة بيلار ويم حدا عمد غير كاتوسد تلغا لما ميكانايزيشن زغبر سغغر ويم بميكانايزيشن حاريسكا كاب زناب طرح زتغلاغله كاب زناب طرح مسرت غيرو زنرخا ناب بمسنون بستفلالي ممارصتاتن غيركا تناي حرشة انتوت مدنفع سراحتات خيد كم زلوو بزملاخت ملكعو تناي لوط منغستي حزو زنقصاق زلو سلازي لعلاونت مغبي زيغاتات አረጋግጽካ ካብ ሓሊፉ ድማ መጋቢ ብዝኾነ መልክዑ ክሰርሕ ከም ዘለዎ ነዚ ድማ ብዙሓት እንቅስቃሳት ብዙሓት ከይድታት ብዙሓት ዕማማትና ተዓመሙ ከም ዝጸንሑ ምርኣይ ከኣልዩ ብፍላይ ኣብ ስርናይ ሓጋይ እንተሪእና ኸዚ ከም ሓደ ዓብይ መርኣያ ተገይሩ ዝውሰድ ኢትዮጵያ ዘለዋ ሰፊሕ ድንግል ናይ ዘይተሓረሱ መሬታት ኣለዋ እቶም ዝሕረሱ ዝነበሩ እውን ካብ ብዕራይ ሓሊፎም ብሜካናይዜሽን ተሓሪሶም ካብኡ እቲ ክርከብ ዝግብኦ ፍርያት ንኽርከብ عوي مقصقاس ناتسرح صنيح እዩ ስለዚ ናይ ስርናይ ሓጋይ ዝግበር ብመስኖ ተኣቢልካ ብሰፊሕ ሕርሻ ኣፍሪካ ንፍርያት ውሽጢ ዓዲ ወይ ድማ ንውሽጢ ዓዲ ጠለብ ኣርኪዕካ ወይ ምዕጊብካ እንደገና ለደገል ምሻጥ ብዘኽእል መልክዑ ምንቅስቃስ እናተኻየደ ፀኒሑ እዩ ስለዚ ሕርሻ ሓደ ዓርሱ ዝኻለ ካፍቶም ብዙሓት ዘፈር ቁጠባ ተባሂሎም ዝተቐመጡ ካፍቶም ሓሙሽተ ሓደ እዩ እዚ ሕርሻ ካብ ናይ ብባዕራይ ዝመፀ ካብ ውሉድ نا ولدنا تمحلالة فزمة منم سلطانة زي ولد كاب بعراي محراس نا ميكانايزيشن نا ماشينات مسرح نا تسجاجرة بماشين تحريسو بماشين تعصير بماشين دما عودي تحفيز فريات فريات وشتعد طلبن دقن ون زقر والله هنا تاتنا تفترأيو بزيد ما عاوزلم زحلفو كل تسلست عمتات بفلاين ترينا سرنا حاجة أمن تعوز هنا علامات تكالات عالم ون مصيام زمسكرولو مصيام زغونيلو بفلاين افريكا مرأيا كونو لزخل ملكع ناتغلص زصنح مخان زفلطي سلازي حرشا حدا عندي قطبا هاجر تغيرو كافتم زلو حمشته مسرتاوي زبحالو حدا تغيرو اتمنغست زخدلو زلو خيد ايمالي بطعم صبو منالبات خمت زبل خايو فسها نوح زبل اوانات ያው ተመበገሲ ንናይዋዕሉ መንግስቲ ዝመጽእ ናይዋዕሉ ራእይ ናይዋዕሉ አተሐሳሰብ ሒዙ ስለዝመጽእ ዝሰንቆ ዝነበረ መበገሲ ተባሂሉ ዝውሰድ ዝበጽሕ ማሕበረሰብ ኢትዮጵያ ኣብ ገጠር ዝነብር ተባሂሉ ስለወሰድ ዝነበረ ተብዛሓ ድማ ብማሕረስ ምስ ማሕረስን ምስ ከፍቲ እንስሳን ምዝን ተተሓዘ ምዝናይ ሕርሻ ስራሕቲ ተኣሳሰረ ናብራ ዘለዎ ህዝብ ስለዝኾነ ካብ ዝብል ከም ዓንድ ናይ ኢኮኖሚ ሞተር ተገይሩ እናመርሐ እናገርሐ ጸኒ ሕርሻ በታ ሓደ ኢኮኖሚ እሱ ግን ትገብሮ ለውጢ ኣብየት ምክብጽሕ ይኽእልን ዝብል ሓሳብ ዝወሰደ ዝናይ ለውጢ መንግስቲ ካልኦት ሓገዝቲ ዘፈራት እውን ነዚ ማዕብሉ ሕርሻ ከም ዘሎ ኮይኑ እቲ ዋና ሞተር ኮይኑ ነዚኦም ግን ከማዕብሉ ዝኽእሉ ካልኦት ቶም ዓንቶ ዝገለጽናዮም ዘፈር ኢንዳስትሪ ቱሪዝም ማዕድን ቴክኖሎጂ እዚኦም ሓዊስካ ቡም ዝገብር ኢኮኖሚ ምምጻእ ይከኣል ዝብል ኣንፈት ተኸቲሉ ምስ ምምጽኡ ዓበይቲ ለውጥታት ተራእዮም ከም ዝገለጽካዮ ያው ናይ ሕርሻ ኩነታት ኣብ ኢትዮጵያ ተሪእኻዮ بوعور تجورو محرس نزمانات كاب إني جمير كولد ولد ناتقابل زمسة مود ما بالعليو نايمريت سبت مس مهلاو بس بز حزبنا كتحس كلون عند بعراي جنبر تخون مريت حسكا نهال كوت أم يقرأ علتاوي عمتاو قلب خان مفرايون جبار كله يساق زنور اللغنات خمس نبرة قبل علي دما ببعامة زمس أنا يدركي خلوت أجمعت الناس تدمروا كاب إيدنا وقفز خوننا فراز ما حلو زنبرة خونات عتينيرو أبز حس عزلو نايت أنفت لو تجين كابزوت إنا تعنتوز جلس خيو نبزمنا زخنا ناي ميكانايزيشن صراحة نأتولو ناب تراكتر نأتولو ناب كومباينر نأتولو ناب قالوا التكنولوجيا تاتون نسجع جرو العدلات ناترى أيو مسألة حزونا ناس ترفو بزحنا جرو لكن أفافنت لو تات ناترى أيو مسألة خونة تاتلو السطر حيكونن كم تزرع الخيو فيش من الوقت عبيت مسنوت تاتون ناتسرحو أب عمد خلته سلسة جزء لمفرايز كايلو من قرتات فطر له السود راح يكون العزون أبستمرت وعينة الزراعات زجبر ناي كتاجت أمزبال ناي محرس أنفتاتهم بمتقام نامنت سرناي كم حدا مواز أي مخانو بمرأي كاليد ما كم زوب نسدد مرتهم كم نساليت ترى مرزول أخلتاتون
ካሽ ክሮፕስ ባህሉ ገባር ኣብዚ እቶት ከእትወሉ ዝኽእል መርታት ትኩረት ክገብር ሳይንሳዊ ዝኾነ መንገዲ እናተሓገዘ እዚ ሕርሻ ንምዝማን ዝተኸየደ ፃዕሪ ዓበይቲ ለውጥታት ተርእዩ ተስፋ ዝህብ ለውጥታት ተራእይሉ ምውሳድ ይከኣል እዩ ያው ብስርናይ ምናልባት ኢትዮጵያ ካብ ናብ ዓላ ህልክ ሓሊፋ ንሰደድ ወፃኢ እውን ተቐርበሉ ዕድል ተፈጠረሉ ኩነታት ብተግባር ዝረአናሉ እዩ ኣብቲ ዝሓለፉ 5-6 ዓመታት ኢልካ ምውሳድ ይከኣል እዩ እዚ ከም ብሉፅ ተመክሮ ተገይሩ ክውሰድ ዝኽእል እሞ ሕርሻ ሕዚ እውን እንተኾነ ማለት እዩ ነቲ ኢኮኖሚ عند حقوق خوين زغصل يو جن توم استرفو ناي مزبان كيدتات كن حزبون جنا ناترئي نما عمله ناتحجز خرج جبو تجرز وسديمو من الوقت نفت خلوا إلى إندستري نسجر فيش صبغ من الوقت كنوزي من الوقت كذا حرشان الكلنا طرح زم فريات بإخلي زقلت راح يكونن بسحات عودات اللووش في الليل هافتن سسالو هافتن سساخزي في الليل هافتناي قروا جيزي زلوا ريخة توينكا عب كتماتات بقليلو ناي دورهو وتصيد دورهو زم ناي كفتي إنسات وتصيد بقليلو ناي عب قارو بقليلو عفريو زدي ناي سنة معزة هو تروفات ليماتينا نقلصهم ويمعدل ليماتينا نقلصهم ساتهم اللو خالي زناي فرز بحال عينتاتون حرشة بسوفي عزكاز اللو خزي تاريخ أفوكادو بفلاي قولي هو زري أفوكادو عم عندنا فلايت مروز بهال عينة أفوكادو على إثيوبيا تفريو نخلوت قرابة تحجرات وينوزع ون سدد زقبرو لخونتات ونا تفتريو مس بنان حالية بنان من محياشات وانت تحيزو بزحات مجلس تاتنايز حرشة علو يوم سلازي حرشة بهال كل سرناي ويمتاف ويمخازم خالد تراتري نولم طرح نفولتهم لما نام طرح زي خونا كاو حاليفو إثيوبيا حفتا جنتات زلوا ملك عمدر زلوا أير سواي زلوا مريت عينت حمد مسرت جراح تفريم متخل زيهم كعب بزمناون بسلطنون عجباب نافريو نزي قاتاتا كاو حاليفو دما استرفت عليه ندقة زي شرفوت على كم بزخل مالكعو من كسقاسات كم زلون مجلس الموسى ومزرزار سلري دنا عين بخمس سول خايف فيش حرشاك اللي على كله زفرو يعودوا بتاع مسكوب بتاع مسفيو هفت إنساس هالو حزكا ونوم تقول نجار قليل نجار يكونن هفت إنساكن العلك لنا بركز بلا نجارات اللي يسقى وديس أبا وتيت أبا إلنا نوصلوا كسب إندستر خيدهم زعشوا مرتاتونا مفري حرشنا وعلى زغنا قدر لو حزون نهبل وعلى توسينا يحزك كم حدا عودي ويزفر وسيدنا أو حرشة وسيدنا عبينا حرشة توتوهيلو عند حقوق توهيل زو السديو مفري عصات وسيدنا خمو صوز يوم رسعنا يكونن تملكتنا ونقول لك عردوا إلنا لا بتقول الحرشة كنو الكلنا جن أبو سفر حرشة زلوا صراحتي كم حدا نايز إيكونومي سيكتر عند حقوق ماليو تخلي خا نفت إندستر كنسجر هراي أنا دخلت ويسا قتل قليا صبو نالبات أب إندستر كلنا مسؤول أساسي يروح زبون إندسترنا قدم كبل نخطو لزنورنا بوليسي تحرشاز مرحو خيدغو ناي إندستر معبالي كمس زبل أنفتينا نختلنا حزقن إندستر ونوعلو خيلو حجاز خوينو ناي وعلو مرار حلي وناي وعلو بوليس اللي هو أبي إيكونومينا لوت كمسو كساجرين ناس يتوايلو كابز حسب زفريمو نالبات أب خلت سلسة 4 عامات نداري نرزل نفس هاجرنا قاتي مزنورة كل التجربة في لا قاتي مزنورة كوينات نذكرت خوينا أبز إندسترنا وناي وعلو خونا صلوا عديريو هاسيان يروي بركز بلنا إندستري زفرات لوتات نامت بتيازا هاجر زي عبيتي إندستري باركتات ببوت وكتكلو تجرم يوم زيوم بركز ورس الرحتنياتات كمقطع حليفهم نوزع سدد نجبرلو ميدين إثيوبيا زب الفابريكاتات مع إنه مرتبون كغرة إثيوبيا وزع كتلالة شرفوز أكمل حليفه مثل إثيوبيا مغيرون وعلى زغون رول ليروي وين قام بتفت يرزنا ورا كوينات نالوات زوناي زفر إندستري كفتو مستعصي توهيلم تصوعو حدا ينيرو حزحزي نز تفترنا بريتوريا سمعنت مسرة جيرجن نفت نور نجار المملات كم هجر عبي صراحة الناس سرعب في الليل إثيوبيا تفرز بالوفري كم أنفت تعيزو بركز بلو صراحة يسرعني رميهم أبزنا إثيوبيا تفري وانا علامو إذا يزفر إندستري من نقح بوانا نتقينو أجرمن قدو جن بركز بلو تمكرتاتون زوهاب اللو مدرخيو بلوزات تمكرو زلهم كامبانتات كاوز أو النات عدم وزمتلو أفت مدرخ نسو تمكروهم لمدوم زقسم له ويزكافل المدرخ ونتغيري زوسد نسو راح يكونن أو حدش تأتون تكنولوجيات ونزل لا يلسل الغنا نا إنك هوانا عداقة
كيدون زفترلو عداقة طرحتي يكونون زنا إنفستمنت من قدون كفتر كم حدا مدرخ تجرزي تقاملوا سلازنورو نتقاملوا سلازنورنا بركز بلو تقالات بإثيوبيا مسيوم كنقطو أبزي فابريكاتات كتقلو بمدى إنفستمنت كسرحو من لعال زفتريو نايزي من رأي هذا ما اللي 340 شعات نزخونو تعاتقم زنورو إندستراتاتون كم بحدش أغريكيت جيروم ناف مرتي مفرايزة أتولون حجزت لمعات خوينا مسخد من قد تفتيريو أبزنا إثيوبيا تفري مدرخ بعمته زكاير سلازنا برا سلوز هنا وتيتات ترخيهم اليوم بركز ولا من قد تاتهم عنده زجلس خو كابدجا إنفستمنت مسحب نولو بلوت مكرتات بموساد نولو أب إيكونومنا وعد هنا مزور ناين كان هوان علاقان زكاير له مدرخون سلاز هنا عبيت لو تات كركولو تغيرميو ملكا مسادي كاليو باورو جن زي اندستر نولو حرشانا نولو بتناي زمن تكنولوجي نات حجزو زمن طلبو تكنولوجي نات حجزو ام زبانون منغستي كم حدا ناي وعد زخونه انفت تختيلو زمرحن زغرحن زلو خنتات يلكا مسادي كاليو منالبات فساو ناي خات عزبت كسمعمو نفتقلاوي سالساوين كتزغرينا صبو وكمتي لغلص كايت بقندوت ناي اندستري حدا عمدي قطبا تغيرو زوسدلو مخنيات سفيح ويم دما بريخ زغونه بصحيت سلازلوي قدمون حرشا زمرحو اندستري كن بحال كلو تم حرشا نامغبوم كن خيدو اندسترياليزيشن زغبر سغغر نمالتي نيرو سلازي اندستري حزون افتخذ زلو ناي لوط منغستون اندستري عوي بصحيت اب قطب الله يلي زحازو ازي كم حدا مرأيا تغيرو زوسد كم تقدم تገልጽ زنوركا ኢትዮጵያ ተፍርዝ ብል حدا عوي በበዓመቱ ዝካየደ كيدي ويم وعلايلنا هنو قلت أن خلينا خمس إكسبونا زقلت حدتي متكا مهرتي لممد نخجبري متكا مهرتي مالت مزح نتكمل لهم عبحت نتكمل لهم نا إندستري وسطات قواني خلي ويم زم تودعتي حلقة زبحلو قحتات كاب وضع تنيرنا انتقينا إثيوبيا عرسة أفريقيا زيجاتها ويم دماني نا إثيوبيا طلب عداقا كتملؤ له التخل بايتان من صافي سلازي متكاتي زم تكاتي زبحلو فرياتات ويم هرتي حدا نخم مص زغبر ينتنا ابزنا اندسترياليزيشن سرحتي كالاي تمكرو لووتيو او تراخيوم كاب استفالالي عالم لخت كالاتون موصيوم زساتفلو يوم نا عدوشت زلو استفالالي نا اندستري وسيتات ويم ناي زوم هاند ميد نولو ونتي قره موصيوم زراخولو سلازي زي تمكرو لووت زغبرولو موزي تتحيزون كاب تمكرو لووت حليفو لاب كاب تمكرو لووت حليف دما متسرع داغاون زفترلي او تراخو تلو كاب حدا صاف ايثيوبيا زمصناي حدا فريات حيز زمصس اكل ويم بعال فابريكا ويم حدا اندستري بعال وانا افتو بوتا زي خركب كله نو اتاوت زخونه ويم دما سوول يله كاو خركبون زغبرو سلازي عداغا متسسارون زفتريو كاو حليفو فريات ايثيوبيا نمتبع مس متكا مهرت تحيز ايثيوبيا تفريوم فرياتات ኢትዮጵያውያን ንخገዝዎም ሓርሶም ተገዚኦም ዓዲጎም ንክ ጥቀሙሎም እዚ እንታይ ማለት እዩ ካብ ወፃኢ ክመጽ ከለ ዝኾነ ፍርያት ወይ ካብ ቻይና ወይ ካብ ዝተፈላልዩ ሃገራት ዓለም ክመጽ ከለ ፍርያት ዝተፈላልዩ ናይ ወፃኢ ሸርፍ ወፃኢ ካረንሲ ወፂኡ ወይ ልመጽ ኣብ ኢትዮጵያ ክፈር ከለ ግን እዚኦም ብዘድሕን መልክዑ እዩ ዝመጽ ስለዚ ናይ ዓድኻ ፍርያት ወይ ናይ ዓድኻ ምህርቲ ብዘተባብዓኻ ወይ ብዝተጠቐምካ ቁጽሪ እቲ ጽሬቱውን በዝሑውን ብኡልክዕ ጠለቡን ናወሰኸ ስለዝኸይድ እቶቱውን ብኡልክዕና መሓየሸ ስለዝኸይድ ብፍላይ ጽሬት ናይ ትምህርትውን ሓደ ሰብ ተጠቂሙ ገዚኡ ተጠቂሙ ተገልግሉ ዝህቦ ርእይቶ ነቲ በዓል ፋብሪካ ናብ መሓየሸ ፍርያቱውን ጽሬቱን ናብ መሓየሸ ንክኸይድ ብኡልክዕ ድማ በዝሑውን ተበጻሕነቱ ናብ ኩሉ ንኽበጽሕ ስለዚ ኸይዱ እቲ ናይ ምህርቲ ምትካእ ንኽመጽእ ብዝገብር መልክዑ ዝኽየድ ዘሎ እዩ ስለዚ ኢንዱስትሪያላይዜሽን خيدو زي قريو هم زي الكاب حرشة راح زنبر يكون أنتم من الحرشة ناب زمانه من الناس سجاجر كاب زخد كقصر نزوم إندستري يوم ما نامج بزخد قصري كلهم في الرياضات ما بإندستري نحلفون بزمات قصري بلوز علمنا ونسي زرينا تكليو مو قرم فيش نفط سال صغير اسكن سجرمو نفس سال صغير زعوا مالت كفتهم تمرز حموشته ناي إيكونوم عند نولهم حدا توريزميو كم تفلت إثيوبيا بتوريزم سجاتها تفترو بزي ملو قدلو عك ملو هفت زهاب هاجريا جين هفتنا بلقع بقوا بدن تكملوا نيرنا أين برنامج خاموس عادي كاريو زنورنا رادة توريزم قدم حزي من البعض توريزم كنقول كلنا
ኣያታትና ዝሰርሕዎም ሃፍተ ገነት ታሪኻዊ ዝኾኑ ቦታታት ዝጸንሑ ንኢትዮጵያ ዝገልጹ ንኢትዮጵያ ብብርኪ ዓለም ዘጽውዕዋ ዝነበሩ ሓድግታት ኣብዚኦም ጠመተ ጥራሕ ንገብረሉ ዕድል ነይሩ ቱሪዝም ትበሃል ተሎ ብጣዕሚ ሰፊሕ ዓውዲ ዘለዎ ዘፈር እዩ ምክንያቱ ማይኒንግ ቱሪዝም ኣሎ ኮንፈረንስ ቱሪዝም ኣሎ ብዘፈሩ ትርኢናዮ ናይ ቱሪዝም ዓውዲ ሓደን ክልተን ኢልካ ዝትውድኦ ዘፈር ኣይኮነን ካብ ቱር ጀሚሩ ዝህልዎ ምንቅስቃስ ብርክት ዝበለ ናይ ዓውዲ ዘፈራት ዘለዎ ዘፈር እዩ ቅድሚ ሕዚ ግን ንክተሎ ዝነበርና እዞም ዓንቶ ክገልጾም ዝፈተንኩ ኣብቶም ነባራት ሓድግታትና ጥራሕ ተንጠልጢልና ንዓቶም ድማ እኩል ዝኾነ ናይ ኢንፍራስትራክቸር ወይ ከዓ መሰረተ ልምዓት ዝርግሐ ከይገበርና ግን ድማ ከም ሓደ ፀጋን ኩርዓት እናተፀበና ንዖም እውን እኩል ዝኾነ ፅገና ከይገበርና ነዊሕ ዘመን ካብ ውልውሎ እናተቐበልናዮም ዝመፃና ሃፍትታት ነይሮም ንሶም ጥራሕ መሲሉ ዝረዳእና በረዳዳ እውን ቱሪዝም ትበሃል ተሎ መብዛሕትኡ ዝርድኦ ነገር ተልዩ ሕዚ ወይ ኣክሱም ሓወልቲ ይክብለካ ወይ ፋሲለደስ ይክብለካ ወይ ላሊበላ ይክብለካ ወይ ትክል ድንጋይ ይክብለካ ንሱ ጥራሕ ኣይኮነን ግን ቱሪዝም ትበሃል ተሎ ዝዓውዲ ብጣዕሚ ሰፊሕ እዩ ከምቲ ዓንቶ ዝገለጽክዎ ካብ ኮንፈረንስ ቱሪዝም ክመጽእ ይኽእል እዩ ማይኒንግ ቱሪዝም ክመጽእ ይኽእል እዩ ሆስፒታሊቲ ቱሪዝም ክንብል ንኽእልና ብብርክት ዝበለ መንገድታት ዝመጽእ እዩ ሜዲሲን ቱሪዝም እንዮ ብርክት ዝበሉ ነገራት ኢና ክንመጽእ ሕዞም ብተፈጥሮ ንኣብነት ውዒ ማይ ዘምጽኡ ካብታት ኣለዉ ብተፈጥሮ ንሓደ ሓደ ጸበል ተባሂሉ ብባህላዊ መንገዲ ሰባት ከይዶም ዝሕፀብሉ ዝሕከምሉ መንገዲ ኣሎ ሳይንሳዊ ዝኾነ መንገዲ ግን ሕዚ ይድለ እዩ እዚ ሓደ ዘፈር እዚ ናይ ሜዲቴሽን ቱሪዝም እንብሎ ዓይነት እዩ ዌልነስ ቱሪዝም እንብሎ ምስ ጥዕናኻ ተኣሳሲሩ ዝግበር ናይ ቱሪዝም ዘፈር እዩ እዚኦም ግን በግባቡ ንጥቀመሎም ነርና እንተኢልና ፈፂምና ኢና ዝተዋበና ፀጋታትን ሃፍትታትን ናብ ረብሓ ዘይቀየርናዮም ነርና ማለት ይከኣል እዩ ምናልባት ኣብዚ 5 ዓመታት ርኢኻ ትኾንካ ግን ፍፃ ብኩለ መዳይ ሓደ ብኢንፍራስትራክቸር ክመዓራረብ ምግባር ሓደሽቲ መባፅሒ ቱሪዝም ብፍላይ ካብ ወፃእ ዝመፅእ ቱሪስት ታኢል ደሊ ዝብል ነገር መንግስቲ ብኣግባቡ ርዩ ምክንያቱ ኣክሱም ርዩ ንምኻድ ጥራሕቲ ኣይኮነ ላሊበላ ርዩ ንምኻድ ጥራሕቲ ኣይኮነ ኣብ ኣዲስ ኣበባ ይኮነ ብጅማ ወይ ብካሊእ ከተማ ከይዱ እውን ተዝናንዩ ናይቲ ከባቢ ባህሊ እምነት ኣመጋግባ ኣከዳድና ካልኦት ነገራት እውን ክርኢ ዝኽእል ደልየሉ ዕድል ይደሊ ይነብር ይኸውን እዚ ንምግባር ግን ነቲ ሰብ ዝምቹ መባፅሒ ቦታ ክህሊ ክኽእል ኣለዎ ክዓርፈሉ ዝኽእል ዓበይቲ ሌክዠሪ ዝኾኑ ሆቴላት ሌክዠሪ ዝኾኑ ሪዞርት የድልይዎ እዚ ግን ኣይነበረን ቅድሚ ሕዚ ምናልባት ኣብዞም 5 ዓመታት ተሪእኻ ግን ካብ ሸገር ገበታ ለሸገር ትብል ተጀመረ ኣብ ኣዲስ ኣበባ ማእኸል ገይሩ ዝጀመረ ገበታ ለትውልድ ገበታ ለሃገር እናተባሃለ በብብርኩ እዚ ኸዳ ዓበይቲ ስራሕቲ ርኢኻ ምትኾንካ ከምኒ ጎርጎራ ቤኑና ዝመስሉ ዓበይቲ ከምኒ ሃላላ ኬላ ዝበሉ ኣብ ቀረባ ዝስርሑ ዘለዎ ኮይሻ ኣብ ካልኦት እውን ካብታት ተሪኢኻ እዚኦም ሕዚ ብብርኪ ዓለም ደረጃ ከወዳድሩ ዝኽእሉ ነቲ ዝመፅእ ዝኽእል ሃዋፂ እውን ብኩሉ ነገር ማለት ካብ መዕረፍ ጀሚሩ ናይ መንገዲ ንበሎ ናይ ኤሌክትሪክ ቀረብ ንበሎ ናይ ማይ ቀረብ ንበሎ ናይ ጥዕና ኩነታት ቀረብ ንበሎ እዞም ኩሎም እዚኦም ዝተማልአሎም ኩሉ ነገሮም ውቅባት ኮይኖም ድማ ተሰርሕሉ ኩነታት ኣለው ኣብ ሃፍተ ገነትና እውን ናይ ባዕሎም ዝኾኖም ኢንካም ጀነሬት ክገብሩ ብዘኽእል መንገዲ ዝተሰርሑ ዓበይቲ ስራሕቲ እዮም ንሱ ጥራሕ ኣይኮነን ዝቆፅርዎ ናይ ሰብ ሓይሊ ቀሊል ነገር ኣይንብሎን ሕዚ ምስ ቱሪዝም ኣተኣሳሲርና መኪና ብምክራይ ክሰርሕ ዝኽእል ናይ ቱሪዝም ሰብ ሃፍቲ ክህሊ ይኽእል እዩ ቱር ንምግባር ኣድገ በቕሊ እውን ፈረስ እውን ከካሪ ይኽእል በቕሊ እውን ከካሪ ይኽእል ብርክት ዝበሉ ነገራት ቀረባት ካብ ደገ እውን ተዛሚዱ ክኸደሉ ዝኽእል ስራሕቲ ዕድል እናተፈጠረ ዝመፀሉ ዓበይቲ ስራሕቲ እናተሰርሑ መፅኦም እዩ ኢልካ ምውሳድ ይከኣል እሞ ምናልባት እቶም መባፅሒ ቱሪዝም ንብሎም ተፈጥሮ ዝሃበትና ፀጋታት ካብኣቶም ካብቶም ታሪኻዊ ሃፍትታት ብተወሳኺ ግን ዘለና ተፈጥሮ ባዕሉ ዘይተጠቐምናሉ ኩነታት ነይሩ ኣብዚ 5 ዓመት ግን ነቶም ነባራት እውን ፅገና ከይቀርየ እናተገበረ ንኣብነት ቤተ መንግስቲ ርኢኻ ትኾንካ ብውቁብ መንገዲ ተሰሪሑ እዩ አንድነት ፓርክ ንባዕሉ ተቐይሩስ ገንዘብ ዘእትወሉ መንገዲ ተገይሩ እዩ ሰባት ነበርቲ ኣዲስ ኣበባ ጥራሕቲ ኣይኮነ ካብ ኩሉ ሃገር እውን እናመፁ ቤተ መንግስቲ እኳ እንዳኽተኣትዎ በጥቑ ዘይተሓልፈሉ ዝነበርካ ሕዚ ሰባት እናኣተው ዝውፅሉ ዝርእሉ ዕድል ተፈጢሩ እዩ ኣብ ጥቃና ዘለዎ ሃፍተ ገነታት ግን ከየለለና ንብዙሕ ዘመናት ተተርእስናዮም ፀናሕናሉ ኩነታት ነይሩ ኣብዚ ዝሓለፈ 5-6 ዓመታት ግን ነዚኦም እውን ብዝልውጥ መልክዖም ጥራሕቲ ኣይኮነ ትሕዝቶኦም እውን ብዝልውጥ መልክዑ እተሰርሐ ኩነታት ናይ ፅገና ኩነታት ናይ ላሊበላ ትፈልጦ ኢኻ ፋሲለደስ ትፈልጦ ኢኻ ካልኦትም እውን ንፈልጥ ኢና ዝርዝሩ እዚኦም ዝስርሑ ዘለዉ ስራሕቲ ቱሪዝም ቀሊል ኢልና ንወስዶ ነገር ኣይኮነን ሞፊሽ ምናልባት ኣብኡ ትወስኾ ነገር ትህልዩ ወስኹሞ ናብቲ ካሊእ ንዘክር ኢና እወ ቱሪዝም ከምቲ ልገለጽካዮ ኣብርሽ ብዙሕ ዘፈር ዘለዎ ውሽጢ እዩ ብዓለም ኢንዱስትሪ ክረአ ከለኻ
تكالبو اندستري تبعيلي زوسد مخنياتو منم عينت زبكل ويم كبابي زبلاش ነገር يولن ግን ድማ ካኡ ዝፍልፍል ፍልፍል እቶት ኮይኑ ዘገልግለሉ ብዙሕ ናይ ወፃኢ ወይ ዝሃር ከረንሲ ንብሎ ድማ ሸርፈ ወፃኢ ድማ ከርክብ ዝኽእል ዓውዲ ኢኮኖሚ ዓውዲ ቁጠባ ኢልና ክንወስዶ ንኽእል ኢና ምናልባት ኢትዮጵያ ብኩሉ ዘፈር ኣብ ቱሪዝም ዝተዓደለት እያ ኢልካ ክትወስዳ ትኽእል ኢኻ ታሪካዊ ባህላዊ ተፈጥራዊ ዘይብላ የለን እዚ ካብ ጎበታት ወይም ካብ እምባታት እንተሪኢኻ ኣጓፍ ሽንጥሮ እንተኢልካ ካብ ማያዊ ኣካል እንተኢልካ ካብ ዞም ኣግራብ ዝበዝሖም ዱራት እንተኢልካ ካብ እንስሳ ዘገዳም እንተኢልካ ዝጎደለ ነገር የለን ካብ ዳሉል ጀሚርስ ካብ ዳሸን ተነጻጽር ትኽእል ካብ ታሪክ ካብ ሓሊፍካ ከዓ ዞም ታሪካዊ ወይም ድማ ካብ ጥንቲ ዝመፁ ሃፍትታት ኩን ኣለውና ምክንያቱ ካብ መበቀል ወዲ ሰብ ያውን ያ ትበሃል ኢትዮጵያ ከም ትፈልጦ ስለዚ ኢትዮጵያ ዘለዋ ሃፍቲ ዓሚቕ ሃፍቲ ሰፊሕ ፖቴንሻል ኣለዋ እዚኣቶም ምጥቃም እዩ ኸዚ ፀገም እስካብ ሕዚ ዘሎ ኢልካ ትገልጾ ትኽእል ሕዘብ ዞም ዝሓለፉ ዓመታት ብዛዕባ ቱሪዝም እንተውጊዕኻ ካብ ገበታ ወይ ማዕድን ሸገር ዝጀመረ ካብ ኣዲስ ኣበባ ማዕድን ሃገር ማዕድን ወለዶ እናበለ እቶም ዝነበሩ ኣብ ምጉላህ ዘይነበሩ እውን ኣብ ምህናፅ ታሪካዊ ዝኾኑ ሓድግታት ድማ ምናልባት ብዘመን በዝሒ ኣብ ምዕራግ ዝነበሩ ድማ እዚኣቶም ፀጊንካን ሕዲስካን ንበፃሕቲ ክፍተ ምግባር እቶ ዘይከሓድ ሓቂ እዩ ዝተሰርሐ ስራሕ ንፈልጦ ኢና ካብ ኣዲስ ኣበባ ጀሚርካ ክስካብ ዝተፈላለዩ ክልላት ሃገርና ማለት እዩ ስለዚ ቱሪዝም ሓደ ዓንዲ ቁጠባ ናይዚ ሃገር እዩ ኢልካ ክትወስድ ከለኻ ዘለካ ዓቕሚ ዘለካ ፖቴንሻል መሰረት ብምግባር እዩ እዚኣቶም እንተሪኻ ብሄራዊ ቤተ መንግስቲ እንታይ ይመስል ነይሩ ሕዚ እንታይ ይመስል ኣብኡ ዘለዎ ሃፍተ ውሽጢ ዘለዎ ሓድግታት ከንታይ እዮም እንተኢልካ ከይዱ ብኣካል ልጎብነየ ወይም ድማ ኣብ ቴሌቪዥን መስኮት ወይ ኣብ ዝተፈላለዩ መራኸቢ ማዕኸናት ከይዱ ንዝረአየ ሰብ እዩ ግልፂ ክኾነሉ ዝኽእል ፋሲለደስ ከምቲ ዝበልካ እዩ ላሊበላ ኣክሱም እውን ተጀሚሩ ነይሩ ግን ምስቲ ዘሎ ኩነታት ዝቐፀለ ይመስለንን ናይ ተፈጥሮ ሃፍትታት ዘለዉ ዘመያዊ ዝበሃሉ ወይም ካልኦት ጎበታት ንዑደት መባፅሕ ዑደታት ክኾኑ ዝኽእሉ ምልማዕካ ከምቲ ትገልፀ ነበርካ ኮይሻ ተኢልካ ኸዚ እንታይ ነይርዎ ሕዚ እንታይ ይመስል ነይሩ ንፈልጦ ነርና ዝብል ጨበራ ጩርጭራ እንተሪኢኻ እንታይ ይመስል ነይሩ እንታይ ኣለዎ ኸዚ እንታይ ኮይኑ ኣሎ ዝብል ምርኣይ ይከኣል እዩ ንጎርጎራ ንቤኑና ባይዘይ ብዙሕ ግዜ በሰቃ ሃይቅ ዝበሃል ዝነበረ እዩ ካብዚ ንዓፋር ወይም ንምስራቅ ኣከባቢ ክትኸድ ከለኻ መንገዲ ዝርከብ እዩ ትማይ እውን ጨዋማ ወይም ከዓ ዝኾነ ኬሚካል ዘለዎ ተባሂሉ እዩ ንመስተ እውን ኣይውዕልን ንኻሊእ ልምዓት እውን ኣይውዕልን ንመስኖ እውን ኣይውዕልን ዝኾነ ዓርሱ ዝኸኣለ ተፈጥራዊ መድሓኒት ወይም ኬሚካል ዘለዎ እዩ ተባሂሉ እዩ ዝውሰድ ስለዚ እዚ ኣብ ምልማዕ ኣልሚዕኻ ንበፃሕቲ ዓዲ ብዙሕ ዜጋታት ብዙሓት ዜጋታት ዕድል ስራሕ እውን ምፍጣር ናይ ባዕሉ ዝኾነ እጃም እናበርከተ ዝርከብ እዩ ስለዚ ሃፍቲ ቱሪዝም ወዲ ሰብ ኣብ ዓለም ዘሎ ሰብ እንታይ እዩ ዘዘናግዑ እንተኢልካ ብዙሕ ዝተፈላለዩ ክኾን ይኽእል እዩ ገሊኡ ተፈጥሮ ክኾን ይኽእል እዩ ገሊኡ ታሪክ ክኾን ይኽእል እዩ ገሊኡ ናይ ኣርኪኦሎጂ ስራሕ ክኾን ይኽእል እዩ ገሊኡ ባህሊ ታሪክ ወይም ድማ ዞም ባህላዊ ሃይማኖታዊ ሓድግታት ክኾን ይኽእል እዮም ካብዞም ብናይ ባዕሉ ሕርያ ብናይ ባዕሉ ምርጫ ኣብዚ ኣብ ኢትዮጵያ መፅኡ ክዘናግዕሎም ክሪኦሎም ክበፅሖም ዝኽእል ሃፍትታት ኣለውና እዚኣቶም ኣመቻችኻን ኣሰናዲኻን ብመሰረተ ልምዓት ይኹን ብናይቶም መባፅሓት ኣልሚዕኻ ንኡ ቅሩብ ምግባር ካብ ኢትዮጵያውያን ትፅቢት ዝግበር ማለት እዩ ብትክክል ገና ዘይተሰርሐሉ ዓውዲ እውን ስለ ዝኾነ ኣብ ቀጻሊ ዝወለዶ እዚ ምናልባት ነዚ ዘመን ጠልቦ ቴክኖሎጂ እውን እናተዓገዘ ናብ ዝሐሸ ብርኪ ከውፅሑ ኢልና ተስፋ ንገብር ገና ብዙሕ ሃፍቲ ስለ ዘለና ብኡ ልክዕ ናብ ረብሓ ስለ ዘይቀየርናዮ እዚ ዓውዲ እዚ ብማል ሞ ራብዓይ ጉዳይ ክንርኢ ከለና ማዕድን ኢና ክንልዕል ጉዳይ ማዕድን ክንልዕል ከለና ሕዚ እውን ብተመሳሳሊ ልክዕ ከም ቱሪዝም ኢትዮጵያ ኣብዚ ናይ ማዕድን ሃፍቲ ዳዕኳን ዝኾነ ሃፍቲ ዘለዋ ሃገር እያ ብርክ ዝበሉ ተፈላለዩ መፅናዕትታት ፅንሕ ኢሎም እውን ኣብዚ ቀረባ እውን ዝተኻይዱ ብዙሕ ሃፍቲ ገነት ኣለና ግን ናይ ማዕድን ዘፈርታ እዩ ሓደ ፀገሙ ፊሽ ከም ትፈልጦ እኹል ዝኾነ ዋላ ሃፍቲ ገነት ይሃልኻ እዚ ሃፍቲ ገነት ንምውዓል ግን ዝሓተካ በጀት ዝሓተካ ዓቕሚ ሕቆ ዝጎዝዝ እዩ ንሕና ድማ ውሉል ዝኾነ ዓቕሚ ዝፀንሐ ካፒታል ምስ ዘይምህላው ብሓደ ግዜ ናብቲ ዘፈር ዚኣቲኻ ትዘለካ ሃፍተ ገነት ብቐሊሉ ኣብ ምጥቃም ንእሽተይ ኢድና እግርና ሕውዝ የብለና ይኸውን እዩ ከም ኣንፈት ግን እዚ ንምልዋጥ መንግስቲ ፃዓርዓር ዝብለሉ ኩነታት ኣሎ ምክንያቱ ከም ትፈልጦ
ندادي نموصا نبلو كمني تانتالم كالو زولو عبيت كبارات معدنات لموصا عبيت كوبانياتات يطلونا يوم كوم عين كوبانيان ينادو يبلنان فتنات الانا حزي ازوم عقمتات زيوم نموصا ناي دغ ايد كنطمت ناي دغ خلت كنحجز تمسرح بزفقدو منقد مالتي ابزل كان بيروقراس سراحو كفوت غيرقا قلصنت استملو غيرقا ربحات هاجر بزحل منقدي ام مسرح زنبرنا له خيدي بطعم خبيديو بكونتروباند بخالوت منقدات تطليفو هفته جنز عدي بستفرالي منقدنا تغحله صنحلو خيدي الكا توسدت خلخات زفرزي نبلع عن ليمنتن امنا تقاليع صنحه زفر يلكا مسادي كاليو زفر معدن سو حزقن نصور زخونه بوليسي وصيلو زلونا هفتات بوسن منقدن متقام استجمر غعسታት ለው ናይ ቀረባ ምናልባት ምስ ብስራት ጉባ ሰሚዕኻ ትኾንካ ናይ ኣብ ከባቢ ኦጋዴን ዝተረኸበ ጋዝ ናብ ረብሓን ልውጠሉ ሓደ ኣንፈተሎ እዚ ቀሊል ነገር ኣይኮነን ኢትዮጵያ ካብ ዘፈርዚ ዓቢ ተጠቃሚት ኢኮኖሚ ወይ ቁጠባ ክትኾን እያ ተባሂሉ ይሕሰብ እዚ ቁጠባ እዚ ድማ ከምቶም ዓንቶ ዝገለጽናዮም ካብቶም ሓሙሽተ ሓደ ዘፈር ኮይኑ አንዱ ሕቆ ኮይኑ ናብራ ማሕበረሰብና ምቕያር ካልኦት ነገራትን ኣብ ምጽጋን ናይ ባዕል ዝኾነ ርእይቶ ወይ ግደ ክሎ ይተባሂሉ ኩሰዲ ይኽእል እዩ ካብዚ ወፃእ ከምን ወርቂ ዝበሉ خبارات معدن ሕዚ ኣብ ትግራይ ሕዚ ዝውዛዕ ዝውረ ሰምዖት ኮይንካ ፍሽ ብርክት ዝበለናይ ወርቂ معدن ሃፍተሎ ግን ኣመን ይውዕል ኣሎ ከመይ ይኾን ኣሎ ብትክክል ናብቲ ህዝቢ ድዩ ዝውዕል ዘሎ ብትክክል መንግስቲ ምእኩል ብዝኾነ መንገዲ ይልጥቀመሉ ተልካ ሕቶ ኣለዎ ማዓት በላዒ ማዓት ዘራፊ ማዓት ሌባ ከም ዘለዎ ብዝተፈላለዩ መንገዲ ይውረ ይውዛዕ እዩ ሰው ሃፍታት معدن በግባውና ተጠቀምናሎም ዝመጻና አይኮኑን ሟሉ ትዝቀለለ ይመስለኒ ካብ በግባውና ተጠቀምናሎም መጽና ኢና ክንብል ዘይተጠቀምናሉ መንገዲ ስለዝበዝሕ ነው ኻሉ ስለዝበዝሕ ዘይዕበስ ብርክዝ ዝበለ ናይ ኮንትሮባንድ ዓውዲ ነይሩ ኢልካ ተወስዶ ዝተሓላለኸ ናይ ሌብነት ዘፈር نور عودي الكات وصلت خلق حزقن نشتي هافافنوت تصفاتات نريالو كنتات اللو نعمنت أب بينشانغول كابي كم هاجر استعايشة ناي سيتويشن ناي وركي مفري تكال بمنجس درجة ونستعايشة اللو كنتات اللو إزي صبوق من قدي الكات وصلت خلق هبولك كم نميدروك زولو أب تفر على كابتات أب زفر وركي بوليس تغونه تمكرو زلوم نعسرا لعلو عمتات صنحه ابز عدنا زي عبي تمكرون نزع دزيا كم حدا فلفل اتوتن نسرحتنياتات ون حاقفهم بمحزن صبو تمكرو زلوم نغرات كل يوم ببكاوي جن ايثيوبيا كم تعنتو زولخا تفلا لعينت معدنات له ببهلاو منقد ካብ ነውጾም ዝበለጸ ውድው ብዝኾነ መንገዲ ስትራክቸራል ብዝኾነ መንገዲ ግን እዚ ሃፍተ ገነት እዚ ናብ ረብሓ ዝውዕለሉ ኩነታት ዳርጋ ይነበረን ኢልካ ተወስዶ ዘፈር እዩ ሕዚ ግን ካብቶም ሓደ ናይ ቁጠባና ዓምዲ ተባሂሎም ዝተለለዩ ስለ ዝኾኑ ሳይንሳዊ ብዝኾነ መንገዲ እቲ ስርዓትን እቲ ፖሊስን ወፂሉ ባግባቡ ዞም ሃፍታትና ምጥቃም ዝኽየድ ዘሎ ክያዶታት ተስፋ ወሃቢ ኢልካ ሙሳዲ ካሊፊሽ ገረም كم تلو الغاية بعد بزح سفر قطع بحال كله كافتم زلوا حموش سيكترات حدا معدن سلازي معدن بايزوي معدن كبحال كله كاب امني يجمر كاب معدن ماي يجمر معدن ماي مالت إيشك زلوا ماي صوري ماي أو صيغة أتصاريغة معدن زلوا ود سب تقام زغنا نترى نجار ويم تقام زغنا بعت زلوا جمير كاي معدن زبال سلازي امنون عرسو زقاله معدني مالتي امنا برد خزي كاب امني يزرح جنس تمرز عينه امني يوسنو عليه سلازخونه سلازي زياتهم كلهم معدنات يمچون معدنيو حاشواون معدنيو سلازي نسمينتو تاوز قونون معدنيو سلازي زياتهم كلهم حاويسكا ኢትዮጵያ ዘለዋ ሃፍቲ ተፈጥሮ ዓሚቕ እዩ ኣብ ውሽጢ ኣብ ከርሰ ምድሪ ሒዛት ዓቂፋቶ ዘላ ሃፍቲ ተፈጥሮ ኣብ ማዕድን ብፍላይ ብጣዕሚ ብርክት ዝበለ እዩ ወርቂ ኦፓል ዝበሃሉ እዞም ንመጋየፅታት ዝውዕሉ ብፍላይ ኣብ ዓለም ዕዳጋ ቶም ክባራት ዝበሃሉ እዮም ካብ ምናልባት ካብ ዲያመንድ ቀፂሎም ክኾን ይኽእል እዮም ዲያመንድ ይትኽባር ዝበሃል ግን ካብ ዲያመንድ ቀፂሎም ከዓ ወርቅን ኦፓልን ብጣዕሚ መጋየፂ ኣብ ኢትዮጵያ ከዓ ብሰፊሕ الله بتعمل بزح زي تتقمنا الله خذ أوبال نتيلك وركي نبزح زمانات ون بحجاوي هون بزي حجاوي يوصل صنحي أوبال ون كم بفلاي أوبال نحن إثيوبيان بدن بكيف لتنايو كاستفلا له حجرات الناموس بفلاي تشاينا بسفحو نامرو تايم يلون ومزق كلهم ناتهالو جناسب كينقها بزي حجاوي من قدي تكم يتكملوا زنورو أيو سلازي زي بسرعة مسرح تأتاتيها مسرح زرقيحها زيجاتات بزتكم ومن هاجر ربح بسوء الملكو
كم حدا عند قطبة نايز هاجر تجيرو نخوسد قبوي الغات وسد تانتا لم تلكا بفلايتهم خبرات زبالو معدنات ن مجازات طرح يكونن نبزح التواتاتون يوم زتقموا عالم زلو استفلالي ناي ساينسن تكنولوجين ويم ناي ساينس مرمرن سراحتات كاوزي اتم يوم نامنت حدا سلكي سمارت فون كسرح خلو بزحات معدنات ناي بزحات باعتاتات وسخ وصي تغيرولو زسرحيو بزحات ناي اصوار سراحتات ونكمو بزحات ناي تكنولوجي وصيتات نامنت اوروبلان مسرحي زوعلو عينت برتات استفلالي عينت التواتات كاب معدن زتقم يو مخنيات عبيتي برت ويم خبدت زلوم دحر غيركا اوروبلان يكون يخلي جن كمني زم قللت فوكست زبحالو جن دما طنكارا زبحالو برتات كابزي كاب معدنات زركو يوم وصيت معدن يوم سو ازياتهم بقصانت حزبن هاجرن بزربح ملكعو مسرح زرغيخا ازياتهم دما بحقاوي وصيوم شرف وصاون بزركولو نهاجر اتاوي فلطو بزلو ملكعو نكخون حدا عند قطبه هاجر كوينو نكقصل مغبار قبويل كاموساد كان قرم موت حمشاين موداتان حدا زفر عمد نبلو تكنولوجي وديجيتاليزيشن يمو ازي اب كلهم زاتي قمميلكا توسدو غداي فيش افتم حزي كنصرحهم زمصانا كلهم سراحتي ام معدن نبلو اب حرشا نبلو اب توريزم نبلو اب كلهم زفرات زناي تكنولوجي ديجيتاليزيشن غداي قمم خوينو كمسالط موتر خوينو زسالط بصحيتا انا نولو كنور دينا نولو حزي ابچو وصا زمص زمناوي زناي تكنولوجي ديجيتاليزيشن غداي دما كم كنور غيرنا وصدمو او كلهم ناي قدن تزبن زطلب سراحت تخازه سالط الخا الزبن طلب تكنولوجي زخدلخا مسرح تغيرو ناتقمنالو زمصانا انا ايثيوبيا منالبات اب زفرزي اب 25 حيزاتو زنورت قدماي كفل ناي ديجيتال زمن تبقيلو كم افريكا كم مرأيا خوينا ابز زفرزي بلوز تمكرو تخعبتلو كل ነገር ድማ ናብ ዲጂታላይዜሽን ዝغيرሉ መንገዲ ንምስራሕ ከም አንፈት ተሰርحሉ ዘላ ጉዳይ ብፍላይ ሕዚ ኣብዚ ተሪኻ ሕዚ ምስ ቴክኖሎጂ መጽኻ عدقيت من الوقت قدم حزن نقولون نمرنا عدقيت خفر قرش حيسخا وأبجبها خومير خات خدوا لعينة النغاري تكنولوجيا زولدو كم نتليبر سي بي إبر خلوتها مراتاتنا تقمنا كابن نابن بزي صقم من قدي كاب تعف علم ناب تعف علم عداقا خاتسال طلو ناي تكنولوجي الصراحتي نامسو يخيد له ابقى تسالي من الوقت اذن كلهم نغراتنا ترفو ديجيتاليزيشن نعبلله كل نغر بز تكنولوجي نمرحلو نقرحلو سرعات كمصيلنا انا نحسب اكايدا نايز منغستي نايز حزلنا الولدون از تطلب سلازخونه كابز وصا ابز نايز تكنولوجي ديجيتاليزيشن منغستي كم انفت حيزو لعل 5 مليون زخون كودرس ناسلطن يركب زوم مناس يزيوم صباح نيتيبيا طرح يكونس اب عالم وصيوم لك من هندي زيغاتاتنا وصانا خدا بتكنولوجي كم حدا كارنس استقمالو فلفل صراحه غيرن استقمالو ازوم مناس يزيومون بيتيبيا برك طرح تكون ببرك عالمون تتألفتي تمززتي زخونو كيلاتات كون يم توايلو تسفاز غبرلي كم ستارت اب سول صراحتون مز تكنولوجي تاتات يم زمصو زبن طلوم عبيت تمكرتات ابز حلفه 5 عامات زرانا يم عبيت صراحتي يميلكا موسادي يكاليمو نالبات او انا زي غلصخوم ነገር تليو فيش نسخه وسقلمو نزازمو صبو ديجيتاليزيشن ويم ديجيتال ايثيوبيا بحال كلو الحلفه ناي 5 عامات تلمي تزازيمو خالاي دما كالاي ديجيتال 2030 اب جميرنا بزرغصنا له وان خوينا انا نزات زلنا زي مالت انتايو ايثيوبيا زوم كلهم قدمهم زول كايم زلو غلغالوتات ديجيتاليزيشن متاسسار كلهم لا ديجيتاليزيشن زغبر سغغر ويم غعزو منغد زتتحازلو يلكايخا توسدل تفن زي كبحال كله حدا زي سمسرح بالحي ويم دما نا ارتفيشال انتليجنس سراحت تلو زي ايثيوبيا نا يونيفرسيتي سكع مخفاتون منقد استجمروا ليو ناي اي اي يونيفرسيتي مخفات قلاوي سرحو نخجمر منقد تحازلو يو زين تاي مالتي غلغالوتات بي اي اي ان بديجيتاليزيشن استحجز كون كله كافتم زنورنا يوم بحلاوي ويم دما استلمده كايداتات وصيخا زحش غلغالو زيغا كعغولو زخل كاب غعزينان كاب بلشو اسرارحن نخنوص حغازاي زخونه مسرحيو قلطفون سلطن و اغلغلت ون مهاب زخل يو زين تاي مالت
እዩ ኣብ ሓደ ግልጋሎት خزن امنه بقربا ግዜ ሪኢኻ ትኮንካ ብቀዳማይ ሚኒስተር ውን ዝሓለፈ ዓመት ዝተጀመረ ግልጋሎት ሓደ ማእከል መሶብ ተባሂሉ ዝተጀመረ መስርሕ ኣሎ እዚ ንሓደ ግልጋሎት ጥራሕ ኸይድካ ብዙሓት ግልጋሎታት ክትፍጽመሉ ትኽእል ተይከድካ ውን ኣብ ገዛኻ ኮይንካ ብዲጂታላይዜሽን ወይም ከዓ ብናይ ዲጂታል መስርሕ መሰረት ጌርካ ብስልክኻ ኣብ ገዛኻ ኮይንካ ውን ሕቶ ቅሪብካ መልሲ ክትረኽበሉ ትኽእል ወይም ድማ ግልጋሎት ክትረኽበሉ ትኽእል መስርሕ ውን ዘተኣታት እዩ ስለዚ ናይ ዲጂታላይዜሽን እዚ ዘመን ዝጠልወሉ ለይ ኸይዱ ድማ ኢትዮጵያ ከምቶም ካልኦት ተወዳደርቲ ዓለማት ዘለዎ ብዲጂታል ተወዳዳሪት ክትኮነሉ ዘኽእል መስርሕ እዩ ስለዚ ግልጋሎታት ዓርሱ ዝኽኣለ ሓደ ናይ ኢኮኖሚ ሴክተር ናይ ኢኮኖሚ ሓደ ዓምዲ እዩ ክበሃል ከሎ ብዲጂታል ዝፍጠሩ ዕድል ስራሕታት ኣብ ግልጋሎት ዓርሱ ዝኽኣለ ናይ ኢንካም ወይም ከዓ ናይ ኣታዊ ፍልፍል ኢልካ ክወሰድ ይከኣል እዩ ብዙ ግልጋሎት እዚ ዝህቡ ኣካላት ወይም ትካላት እንድሕር እናወዝሑ ኸይዶም እዚ ድማ ሓደ ናይ እቶት ማእኸል ተገይሩ ዝውሰድ እዩ ምባል ይከኣል እዩ ምናልባት ምስኦም ተታሒዞም ዝነበሩና ባህላዊ ዝኾኑ ኣመጻጽኣ ወይ መካይዳታት መስርሓት ዝቕይር እውን እዩ ንኣብነት ሓደ ሰብ ናይ ናሽናል አይዲ ወይም ከዓ መታወቂያ ክሓትት ተኸይዱ ወይም ከዓ ናይ በርዝ ሰርቲፊኬት ክሓትት እንድሕር ከይዱ ኣብቲ ሓንቲ ማእከል ኮይኑ ብዙሓት ነገራት ጉዳያት እኮ ዋኒናቱ ከፈጽም ወይም ክሰርሕ ዝኽእለሉ መስርሕ እዩ ናይ ትምህርቲ መርትዑ ክሓትት እንድሕር ኸይዱ ናይ በርዝ ሰርቲፊኬት ኣምጽእ ተባሂሉ ወይም ከዓ ልደት ሰርቲፊኬት ካምጽእ ተባሂሉ ኮይኑ ክረኽበላ ዝኽእል መስርሕ እዩ ስለዚ ኣብ ሓደ ማእከል ኮይንካ እውን ብዙሓት ግልጋሎታት ክትረክብ ትኽእል ተገልጋላይ ማለት እዩ ግልጋሎት ወሃብቲ ድማ ኣብ ሓደ ማእከል ኮይኖም ብዙሕ ኣገልግሎት ክውሉ ዝኽእሉ መስርሕ እዩ ስለዚ እዚ ዝነበረ ዝመጻናሉ ብጣዕሚ ህከይ ዝኾነ ብፍላይ ምስ ግዕዚናን ምስ ሰለጤን ዘይብሉ ግልጋሎት እንተተሓይዙ ዝነበረ ጸገማት ዝነበረ ሕመቃት ክኸፍት ክዓጽ ኣይምን እዚኣቶም ክዓጽ ብዝኽእል መልክዑ መስርሕ ዘተኣታት ኢልካ ሙሳድ ይከኣል እዩ ዳክል ይፍሽ ምናልባት እቶም ሓሙሽተ መሰረታዊ ጉዳያት ልዕልና ይህን ምን ክድል ጸኒዕና ምናልባት ብዋናነት እዞም ሓሙሽተ ዘፈራት ቁጠባ ዓንዲ ርኢና እምበር ኣብዚ ሓሙሽተ ዓመት ዝሰርሑ ስራሕቲ ዘይጠቐስናዮም ብርክት ዝበሉ ነዚኦም ዝድግፉ ዓበይቲ ስራሕቲ ተሰሪሖም ንኣብነት ኮሪደር ልምዓት ምልዓል ይከኣል እዩ ኮሪደር ልምዓት ከም ትፈልጦ ኣብ አዲስ አበባ ተጀሚሩ ኣብ መላእ ዛ ሃገር ዘለዋ ከተማታት ኣብ ገጠር እውን ተይተረፈ ኮሪደር ገጠር እውን ከይተረፈ ኣነባብራ ማሕበረሰብ ገጠርና ብዝቕይር ተርመንደስ ብዝኾነ መንገዲ ንካልኦት ሃገራት እውን ተሞክሮ ብዝኾነ መንገዲ ንሪኦ ጭቡጥ ዝኾነ ለውጥታት ዝረአናሉ እዩ ካሊእ ሓምላዊ ኣሰር እውን ነልዕሎ ጉዳይ ምስ ሕርሻ ክተኣሳሰር ይኽእል እምበር ኣብዞም ዝሓለፉ 8 ዙራት ዝተኻየደ ወፍሪ ሓምላዊ ኣሰር እንታይ ዓይነት ለውጢ ኣምፅኡ ዝብል ነገር ንተዓዛቢ እዩ ግልፂ እዩ ንረኣዩ ግልፂ እዩ እዚ እውን ከም ሓደ ነገር ክንልዕሎ ንኽእልና ካሊእ ኣብ ምዝዛም ዝርከብ ናይ ምክክር ሃገራዊ ምክክር ዘተውን መድረኽ እውን ኣብዞም ዝሓለፉ 5-4 ዓመታት ካብ ተሰርሑ ዓበይቲ ለውጥታት ኢልና ንሪኦም ገና ምዝዛብ ከይዲ ስለ ዘለዎ እምበር ተጀሚሮም ግን ጽቡቕ ለውጥታት ተዘርእየሉ ኢልካ ትወስዶ ትኽእል ኢኻ ኣብ ኤአይ እውን ዓንቶ ልዒልካ ነርካ ኢኻ ተረእየ ስራሕቲ ኣብዚ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ንብሎ ዓብዪ ተሞክሮ ዓብዪ ስራሕቲ ተሰሪሖም ኢሎም ካብ ውሳድ ይከኣል እዩ እዞም ትካላትና ምልዋጥ እውን ሪፎርም ዓብዪ ስራሕቲ ተሰሪሖም እዮም ንኣብነት ሓይሊ ኣየር ምዝማን ኣብ ምልዋጥ ዝተሰርሐ ስራሕቲ ቀሊል ነገር ይኾን መንገዲ ኣየር ኢትዮጵያ ንምዝማን እውን ተሰርሑ ስራሕቲ ቀሊል እዮም ኢልካ ትወስዶም ነገራት ይኮኑ እሞ ብርክት ዝበሉ ነገራት ምልዓል ይከኣል እዩ ዋና መማይጥ ዛዕባና ግን እዞም ሓሙሽተ ዓንድታት ኢኮኖሚ መሰረት ስለ ዝገበርና ኢና እምበር ብጎና ጎን ዝተሰርሑ ዓበይቲ ብርክት ዝበሉ ተሞክሮታት ኣለዉ ኢሎም ካብ ውሳድ ይከኣል እሞ ወዲና ኣለና ጽቡቕ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ማዕድ ዘተ ንሎሚ ሒዝና ዝነበርና ዋና ኣጀንዳና ኣብዞም ዝሓለፉ 5 ዓመታት ዝነበሩ ፍጻመታት ቁጠባ ወይ ልምዓት ዝሃገር እንታይ ይመስሉ ዝብል ነገር ኢና ሕፀር ኣቢልና ክትርኢ ፈቲና ምናልባት ዘረሳዕናዮ ዝገደፍናዮም ብርክት ዝበሉ ዛዕባታት ክህልዩ ስለ ዝኽእሉ ንስኹም እውን ኣብ ገዛኹም ንምስ ማሓዝትኩም ኮይንኩም ትዛተየሎም ከፉት እናገበርና ኣብ ቀጻሊ ሰሙን ብካሊእ ዛዕባ ተመሳሳሊ ጉዳይ ሒዝና ንመጺና እንተሎም ምሳኹም ጸንሐና ኣነ ብርሃ መስኳሉ ከምኡ ድማ መሳርሕተይ ፍሳ መብራቱ ነርና ሰላም بروح مشات